شخص وفا دا پیکر ہا، قسمت دا یار سکندر ہا، قسمت دا یار سکندر ہا، او شخص مزاج قلندر ہا، ہک لیڈر ہا، ہک دلبر ہا۔ اوندی سوچ جہان توں وکھری ہئی، اوندی سوچ جہان توں وکھری ہئی، انداز جہان توں وکھرا ہا۔ شرفا دا مان رکھیندا ہا، غربا دے درد ونڈیندا ہا، ہک لیڈر ہا، ہک دلبر ہا۔ جو آہدا ہا، جو آہدا کر ݙکھلیندا ہا، جو آہدا کر ݙکھلیندا ہا، ہر کہیں نال کھل الویندا ہا، حق سچ دی ڳالھ کریندا ہا، جیڑھا امن کیتے لڑ ویندا ہا، ہک لیڈر ہا، او دلبر ہا۔ ہک لیڈر باکردار ہا او، ہک لیڈر باکردار ہا او، یاریں دا سݨدوں یار ہا او، جرات دا ہک مینار ہا او، مسکین دا تابعدار ہا او، ہک لیڈر ہا، ہک دلبر ہا۔ ہک صورت عالی شان ہا او، میݙے وسبے دی پہچان ہا او، درویش صفت انسان ہا او، میݙا دانش عاطف خان ہا او، میݙا دانش عاطف خان ہا او، ہک لیڈر ہا، ہک دلبر ہا۔ والسلام۔ کیا بات ہے دانش، کیا بات ہے۔ ہک لیڈر ہا، ہک دلبر ہا۔ ایویں یاداں تاں ساریں دیاں تازہ تھی ڳیاں ہوسن۔ ہک دفعہ ولا تاڑی مارو چا، محبتاں۔ اے محبتاں ہوندین جیڑھیاں بھلایاں نہیں ونڄ سڳدیاں۔ جو لکھ ماریں ماریں مار ودا، لکھ ماریں ماریں مار ودا، خوددار نی مردے یاد رکھیں۔ تے جیڑھے سچ دی راہ تے ٹردے ہن، راہدار نی مردے یاد رکھیں۔ تے بھاویں جتنے تنگ حالات ہوون، حبدار نی مردے یاد رکھیں۔ اوئے انسان تاں عابد مر ویندن، کردار نی مردے یاد رکھیں۔ انسان تاں عابد مر ویندن۔ اے ساریاں جتنی تاڑیاں لڳدیاں پئن، ساریاں ہوں کردار کوں لڳدیاں پئن۔ ہوں کردار کوں ہک دفعہ ولا تاڑی مارو۔ تے اللہ تعالیٰ انہاں دی بے حساب بخشش فرماوے۔ مخمور صاحب دی وی اللہ بے حساب بخشش فرماوے، جئیں سوہݨا کٹھ ݙتے۔ عاطف خاں ہوری ٻیٹھے ہن تے میں ݙو شعر پڑھے ہن جو نہ ݙے اعتبار چنڳا ہے، کوئی سردار چنڳا ہے، تے اڳوں میں کہیا جیندا کردار چنڳا ہے، اوہو لکھ وار چنڳا ہے۔ ساکوں کہیں سیاسی گروپ، کہیں حوالے نال کائنی، جیندا کردار چنڳا ہے، اوہو لکھ وار چنڳا ہے۔ تاں دوستو، ٻہوں سوہݨے محبتیں نال سݨدے پئے وے، ایویں سوہݨے محبتیں دی سانجھ رکھسو۔ میں عمر کوٹ دے ہک ٻئے سوہݨے شاعر، جیڑھا پہلے